Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ نامي گرامي چور جيڪو خانداني چور به سڏائي ٿو پاڻ کي حالانڪه چور ڪڏهن به خانداني نه هوندو آهي جيڪڏهن خانداني هجي ها ته چور نه هجي ها ماضي جو نامي گرامي چور الله وڌايو اسان وٽ موجود آهي توهان بريڪ ۾ وڃڻ کان پهريان چيو ته ڪڏهن به توهان کي ڀاڳي پڪڙيو نه ان جي ٽرڪ ڪا ڪا ڇا آهي يا انهن کي ڪو نشي ۾ ڪجهه چانهه ۾ ملائي ڏيندا هيو هاڻي هاڻي جيڪي چور هوندا ها ان دور ۾ اسان چوري خاڪي ڪپڙا سڄو وڳو خاڪي معنيٰ اڇا خاڪي پٽڪو خاڪي مان هاڻي وري ٿيم ته معنيٰ جيڪو آهي سو استاد ٿيم ته وري ڪارو پٽڪو ۽ وري ڪاري ستل معنيٰ اهي الڳ معنيٰ سسٽم ٿي ويو مان هو جتي اسان جيڪي هوندي هئي اها جتي هوندي هئي اڳ ۾ چمڙي جي جتي چئبي هئي ان کي پوء اسان اهو پويون ٻڌندا هئاسين اڇا ان دور ۾ جيڪي انجاڻ چور هئا انهن کي مان ٽرڪ ٻڌائي به نه اها ڪنهن کي به نه ٻڌائي ٽرڪ اها اڇا معنيٰ اهي جيڪي چور هئا ڀڄي ڪري جيڪو آهي سامان کڻندا ڀڄندا هئا ته پيرن اگهاڙي هوندا هئا. پوء پيري جيڪي هوندا هئا اهي ته پير کڻندا هئا چور جو انهن کان ڪيئن بچندا هيو توهان؟ مان مون کي ٽرڪ ٻي هئي هڪڙي اڄ مان پنهنجي شاگردن کي اها ٽرڪ ڏيان ٿو پيا ته مون وٽ ٽرڪ هوندي مان هلندو هوم هيئن پٻن تي معنيٰ هي چنبا هيئن ڪري ۽ گوڏن تي جيڪو هلي ڪري ڊونڊو ٿي ڪري بانبڙا پائي. ٻار بانبڙا پائيندا آهن. جي ٻار بانبڙا پائيندا آهن. اڇا. مان اونئين هلندو هوس هي ماڻهو حيرت ۾ پئجي ويندا ڪهڙي بلا آهي. معنيٰ هونء ته جانور کي چار پير هوندا آهن هي ڇهه پير ڪنهن جا آهن. اهي اهي وري ڪهڙي بلا آهي ماڻهو حيرت ۾ هجن. معنيٰ ظاهر آهي پيرن جا نشان ٻه ٻه گوڏن جا ٻه هٿن جا ڇهه پيرو. ڇهه پيرو ماڻهو پريشان ٿي وڃن ته هي ڇا ٿيو هي ڪهڙي بلا آهي. پيري به ڪڏهن ته نه توهان کي نه پڪڙيو، ڪڏهن ڪو ڀاڳيو به نه جاڳيو جيڪو توهان سان مقابلو ڪيو يا پڪڙي. ڪڏهن به نه، اهو جڏهن ٻوڙو صوبيدار هو، جنهن جي چوري ٿئي ته وري مان کي پيرادو ڪري وٺي وڃن، بابا سڃاڻ پير. اڇا چوري به توهان ڪيو، پيري به توهان. هاڻي مان وري ڇا، مان چيم ڪهڙي هنن کي ٻڌايان، مان وري هن کي چيم سائين هي ته ڪو ماڻهو ناهي ڪا بلا آهي جيڪا جيڪو آهي ته انسانن جا سامان کڻي ٿي. اهو ڪيئن هڪڙو ته اهو ته عجيب ڳالهه ٿي وئي جو چوري به توهان ئي ڪيو وري پيري به توهان هجو. توهان ته معنيٰ اسان وانگر اهو سسٽم ٿي ويو جيئن اسان وٽ سياستدان آهن چور به اهي ئي آهن وري جيڪو آهي سو ڀاڳيا به اهي ئي آهن چون ٿا چور اسان ڳولينداسين. مسئلو اهو آهي نه ان دور ۾ پيرادو هوندا هئا پوليس سان گڏ پر انهن کي ايڏي اڃا ڄاڻ نه هوندي چوندا بابا فلاڻو چور آهي ان کي گهرايو ڀلا نامي گهر ۾ اهو سڃاڻي منهنجو پير ته پير مان پنهنجو ڀيٽائيندو هوم بابا اچو پير ڏسو پير پير سان رکي ڪري ڏسون ته پير بابا اهو ناهي پوء نه جيڪي ٻئي جو پير جيڪو ڀيٽائيندا هئاسين اسان ان ۾ ٿالهه کڻيندا هئاسين ٿالهه ۾ مٽي ويندا هئاسين باقي هو پير جيڪو آهي کاري ۾ ڍڪيل آهي ان کي ان کي ڀيٽائيندا هئا باقاعده دوربينن سان تون ڏسندا بابا نه هي ناهي هاڻي مان ته گوڏن تي آيس ته مان ته هنن جي تي گوڏن تي آيس ته اها ته خبر ئي نه پئي ماڻهن کي باقي زندگي ۾ هڪڙو دفعو مان پڪڙيم اهو به پوليس پڪڙيو. اڇا ها. پوليس ڪيئن مطلب چوري ڪندي واردات ڪندي توهان کي پڪڙيو پوليس يا بعد ۾؟ بعد ۾ مون کي هڪڙي مائي مارايو. اڇا. مائي هئي هڪڙي ان مان کي مارايو ان چيو ته اهو حاجي جيڪو آهي سو چوري ڪئي هوندي. اهو ڪو حاجي آهي؟ ڇا جي چوري ڪئي آهي؟ مطلب ان ائين ڌڪو هنيو ته اهو ڪو حاجي آهي جنهن چوري ڪئي آهي. اڇا. مسئلو ائين ٿيو جو انهن ڀاڳين جي گهر مان مينهن به کڄي وئي ته گابرو به مينهن وارو. اڇا. گابرو به معنيٰ کڄي ويو. گابرو گڏ هوندو آهي مينهن سان. اهو ئي اسان ڪاهيوسين معنيٰ ان سان گڏ. معنيٰ مينهن به چوري ڪيو ته گابو به ڪلهي تي گابو به ڪاهيو. مائي ڪا سياڻي اهي ڌوتيون هونديون نه وڏيون سياڻيون هونديون هي جيڪي نياپا کڻنديون هيون هڪ ٻئي جي مائي اها ان چيو ته هيئن ڏسي ڪري چي ته گابو به کڄي ويو آهي کير پياڪ معنيٰ اهو ڪنهن حاجي جي جيڪو آهي سو واردات لڳي. واردات آئي ڪو حاجي آ جنهن چوري ڪئي آ. ٻيو ڪو چور هجي ها صرف مينهن کڻي ها. مينهن کڻي ها جيڪي گابو کنيو آ گابي جو هن احساس ڪيو آ ته معنيٰ جيڪو آ ته متان گناهه ٿئي ته اهو ڪو حاجي آ جيڪو گابو به گڏ کڻي ويو آ. معنيٰ هن تي رحم کائي ڪري هن کي به کڻي ويو گڏ ته ماء کان الڳ نه ڪيان هن کي. هن ته ائين مڙئي ڌڪ هنيو جوتي ته ڪنهن حاجي جي اها واردات آ ته پوليس ٿڪ نه پڪ چي ته اهو حاجي جيڪو آ سو سڄي تر ۾ حاجي وڌايو تان ويو. حاجي جيڪو آ سو الله وڌائي ڏي اها سڄي اها اچي سڌو مان کي پڪڙيو بابا هي ڪي. تان باسيو چوري باسيو. نه نه مان چيو ته بابا هاڻي مان کي ڪي ته مان نه آهيان چيو ته مان زندگي ۾ پهريون دفعو پڪڙيس ته مان کي اها حيرت هجي ته بابا مان هاڻي سچي به ڪيان ته پهريون اهو هنن کان پڇان ته تان کي ڪنهن ٻڌايو دماغ جو سڌو مون وٽ اچي بيٺا. سڌو اچي مان وٽ بيٺا هو ته تان پهريون زندگي ۾ پهريون جو دفعو مان پڪڙيو هان اهو به معنيٰ انهي پٻڻ تي. معنيٰ آيا به پٻڻ تي هيو بانبڙا پائي ڪري پوء به معنيٰ پوليس کي پڪ هئي ته تهان ئي چوري ڪئي آ. مان بس مان کي ته معنيٰ ڪٽ وڏو ڪٽ ڪٽ مار جي ته اسان کي ته معنيٰ ٽريننگ هوندي هئي نه پڪا هيو مار جا. مار جو مان پڪو هوندو هوس، باقاعدي ٻه ٽي دفعا ته مان کي اهڙي پنهنجو ذلت جي ڏنو مار جو ڇا ٻڌايان، ٻڌي ڪري باقاعدي. اونڌو ڪري ٽنگيندا آهن جيڪو. بابا اهي اونڌو ڪري ڇا پر ائين ٿنڀي سان ٻڌي ڪري معنيٰ ڪپرن ڪو سڄن ڪو شل هجي، وري ٽارا ٻارا به ٻيو جهان به گهڻو. معنيٰ مار جا پڪا هيو ڏاڍا. مار جا ڏاڍا پڪا هئا اسان. پوء به نه باسيو ته چوري مان ڪئي آهي پوء آخر ڪيئن باسيو؟ باقي ته پوء صوبيدار جيڪو آهي سو مان هاڻي بس مان کي اها باهه هجي ته توهان کي ٻڌايو ڪئي آهي، مون کي اها سچي ڪيو ته مان توهان کي چوري باسيان ٿو توهان کي ڪنهن ٻڌايو؟ اڇا. صوبيدار ڳالهه ڪئي چيائين حاجي صاحب تون دوستي به توسان آهي توکي هاڻي پڪ ته آهي چور ته آهين تون پر هاڻي ٻڌ ڪهاڻي مان چيس ٻڌائين ته پوء مان سچ ڪندس نه ڀلي جا مار ڀلي ماري ڇڏ مان کي. اڇا. سائين هيئن ڪري جيڪو آهي سو مون کي ٻڌايو ته مائي جيڪي آهي ڦلاڻي جيڪي ان اها ڳوٽ ڀڳي آهي. ها ان اها ڳوٽ ڀڳي آهي ته اها ڪنهن حاجي چوري ڪئي آهي اسان به ڌوڪي تي توکي ٻڌو ته تنهنجو چور حاجي. اڇا. مان سائين اٿي ڪري ٻنهي هٿن جو سلام ڪيو آهي مان چيو سائين صوبيدار ٻوڙا صوبيدار صاحب چوري ڪئي آهي مان پر اها مائي مان سان ملايو ٻيلي مائي ملايو سلام پيش ڪيا ان کي مان سلام پيش ڪيا ته ڪوٽ ڪيئن ڀڳي ته اها ڪنهن حاجي جي هو آهي. اڇا. ته اهو هڪڙو دفعو مان زندگي ۾ پڪڙيو. اها چوري واپس ڪيو ان کي؟ اها مان چوري هن کي واپس ڪئي پوء مائي سان به مان مليم ان کي سلام ڪيو پوء اڄڪلهه اها وري مانجي گهر واري آهي معنيٰ. اڇا. ها ان جا ٻار آهن ڏهه ٻارهن ٻار آهن. ڀلا هي جيڪو حاجي حاجي توهان کي چون ٿا اهو توهان جو نالو حاجي آهي يا واقعي حج ڪري آيا آهيو؟ نه سائين الله جي مهرباني سان مان حج ڪري آيو آهيان. اڇا حج به ان چوري جي پئسن مان ڪيو؟ بلڪل سائين. اهو توهان جو حج جائز نه ٿيو؟ واه ري واه اسان جو جائز نه ٿيو جيڪو چور آهي اهو حج ڪري ٿو ان جو جائز نه ٿيو باقي هي تنهنجا جيڪي بزنس مين آهن اهي ماڻهن کان ڦري لٽي ڪاروباري ماڻهو ۽ هر هفتي حج تي ٿا وڃن انهن جو حج قبول ٿئي. حج تي نه عمري تي ويندا آهن. ها اهي عمري تي جيڪو وڃن ٿا يا حج به ڪن ٿا. توهان حج ڪيو آهي عمرو ڪيو اٿو؟ مان حج ڪيو آهي باقي حاجي باقي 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 تنهنجي پيء کي سڏين ٿا ته حاجي ته مان کي سڏين ٿا نه. پوء توهان چوري جي پئسن مان حرام جي پئسن مان وڃي ڪري توهان حج ڪرايو حج قبول ئي نه ٿيو توهان جو. سائين ڪيئن نه ٿيو قبول چوندا ته زهر کي زهر ماري توهان جيڪو حرام جي شيء ۽ وري جيڪو آهي ته وڃي ڪري وري گناهه جي معافي ڪرايو مان ٻن ماڻهن کي حج ٻين کي به ڪرايا. اڇا الله ته معاف ڪرڻ وارو الله ته معاف ڪرڻ وارو ۽ جيڪي غريبن جا پٽ پاراتا کايو جن جي چوري ڪيو. سائين هاڻي مال جام مان مان ان دور ۾ مان توکي ٻڌايان ٿو ته مان اڄ به جيڪو ماڻهو چورن کي ٽريننگ ڏيان ٿو پنهنجي اسڪول ۾ ته بابا جيڪو غريب آ مسڪين آ ان کي اڃا ڏيو. اڇا. Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ نامي گرامي چور جيڪو خانداني چور به سڏائي ٿو پاڻ کي حالانڪه چور ڪڏهن به خانداني نه هوندو آهي جيڪڏهن خانداني هجي ها ته چور نه هجي ها ماضي جو نامي گرامي چور الله وڌايو اسان وٽ موجود آهي توهان بريڪ ۾ وڃڻ کان پهريان چيو ته ڪڏهن به توهان کي ڪنهن ڀاڳي پڪڙيو نه ان جي ٽرڪ ڪا ڪا ڇا آهي يا انهن کي ڪو نشي ۾ ڪجهه چانهه ۾ ملائي ڏيندا هئا هاڻي هاڻي جيڪي چور هوندا ها ان دور ۾ اسان چوري خاڪي ڪپڙا سڄو وڳو خاڪي معنيٰ اڇا خاڪي پٽڪو خاڪي مان هاڻي وري ٿيم ته معنيٰ جيڪو آهي سو استاد ٿيم ته وري ڪارو پٽڪو ۽ وري ڪاري سوٽ معنيٰ اهي الڳ معنيٰ سسٽم ٿي ويو مان هو جتي اسان جيڪي هوندي هئي اها جتي هوندي هئي اڳ ۾ چمڙي جي جتي چئبي هئي ان کي پوء اسان اهو پويون ٻڌندا هئاسين اڇا ان دور ۾ جيڪي انجاڻ چور هئا انهن کي مان ٽرڪ ٻڌائي به نه اها ڪنهن کي به نه ٻڌائي ٽرڪ اها اڇا معنيٰ اهي جيڪي چور ها ڀڄي ڪري جيڪو آهي سامان کڻندا ڀڄندا ها ته پيرن اگهاڙي هوندا ها. پوء پيري جيڪي هوندا ها اهي ته پير کڻندا ها چور جو انهن کان ڪيئن بچندا هيو توهان؟ مان مون کي ٽرڪ ٻي هئي هڪڙي اڄ مان پنهنجي شاگردن کي اها ٽرڪ ڏيان ٿو پيا ته مون وٽ ٽرڪ هوندي مان هلندو هوم هيئن پٻن تي معنيٰ هي چنبا هيئن ڪري ۽ گوڏن تي جيڪو هلي ڪري ڊونڊو ٿي ڪري بانبڙا پائي. ٻار بانبڙا پائيندا آهن. جي ٻار بانبڙا پائيندا آهن. اڇا. مان اونئين هلندو هوس هي ماڻهو حيرت ۾ پئجي ويندا ڪهڙي بلا آهي. معنيٰ هونء ته جانور کي چار پير هوندا آهن هي ڇهه پير ڪنهن جا آهن. اهي اهي وري ڪهڙي بلا آهي ماڻهو حيرت ۾ هجن. معنيٰ ظاهر آهي پيرن جا نشان ٻه ٻه گوڏن جا ٻه هٿن جا ڇهه پيرو. ڇهه پيرو ماڻهو پريشان ٿي وڃن ته هي ڇا ٿيو هي ڪهڙي بلا آهي. پيري به ڪڏهن ته نه توهان کي نه پڪڙيو، ڪڏهن ڪو ڀاڳيو به نه جاڳيو جيڪو توهان سان مقابلو ڪيو يا پڪڙي. ڪڏهن به نه، اهو جڏهن ٻوڙو صوبيدار هو، جنهن جي چوري ٿئي ته وري مان کي پيرادو ڪري وٺي وڃن، بابا سڃاڻ پير. اڇا چوري به توهان ڪيو، پيري به توهان. هاڻي مان وري ڇا، مان چيم ڪهڙي هنن کي ٻڌايان، مان وري هن کي چيم سائين هي ته ڪو ماڻهو ناهي ڪا بلا آهي جيڪا جيڪو. Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ نامي گرامي چور جيڪو خانداني چور به سڏائي ٿو پاڻ کي حالانڪه چور ڪڏهن به خانداني نه هوندو آهي جيڪڏهن خانداني هجي ها ته چور نه هجي ها ماضي جو نامي گرامي چور الله وڌايو اسان وٽ موجود آهي توهان بريڪ ۾ وڃڻ کان پهريان چيو ته ڪڏهن به توهان کي ڀاڳي پڪڙيو نه ان جي ٽرڪ ڪا ڪا ڇا آهي يا انهن کي ڪو نشي ۾ ڪجهه چانهه ۾ ملائي ڏيندا هيو هاڻي هاڻي جيڪي چور هوندا ها ان دور ۾ اسان چور خاڪي ڪپڙا سڄو وڳو خاڪي معنيٰ اڇا خاڪي پٽڪو خاڪي مان هاڻي وري ٿيم ته معنيٰ جيڪو آهي سو استاد ٿيم ته وري ڪارو پٽڪو ۽ وري ڪاري ستل معنيٰ اهي الڳ معنيٰ سسٽم ٿي ويو مان هو جتي اسان جيڪي هوندي هئي اها جتي هوندي هئي اڳ ۾ چمڙي جي جتي چئبي هئي ان کي پوء اسان اهو پويون ٻڌندا هئاسين اڇا ان دور ۾ جيڪي انجاڻ چور هئا انهن کي مان ٽرڪ ٻڌائي به نه اها ڪنهن کي به نه ٻڌائي ٽرڪ اها اڇا معنيٰ اهي جيڪي چور ها ڀڄي ڪري جيڪو آهي سامان کڻندا ڀڄندا ها ته پيرن اگهاڙي هوندا ها. پوء پيري جيڪي هوندا ها اهي ته پير کڻندا ها چور جو انهن کان ڪيئن بچندا هيو توهان؟ مان مون کي ٽرڪ ٻي هئي هڪڙي اڄ مان پنهنجي شاگردن کي اها ٽرڪ ڏيان ٿو پيا ته مون وٽ ٽرڪ هوندي مان هلندو هوم هيئن پٻن تي معنيٰ هي چنبا هيئن ڪري.